سر بهاییست إشاء خای نگاه ناس مطمئنة خای نگاه ناس مطمئنة ما و چی تای پاس مطمئنة بوسا بیکو حال تان دو تان دت بوسا بیکو ها بوسا بیکو حال تان دو تان دت هش بیتین راز مطمئنة تان بوکو پلیم دوم اپا کیا Tan bukho pelim dom apa ka kya? تات نو گوی حواس Mutmaina. واو مكرر وشو یا تان بوکو پلیم دوم اپا کیا تات نو گوی حواس مطمئنة و هوی خیر صحیح هوی تو بس خوشان هوی خیر صحیح هوی تو بس خوشان اسمو که جواز مطمئنة هوی خیر صحیح هوی تو بس خوشان حس نو که جواز و ما اندرین ایلوت قبرستان لون Ma andren ما اندرین ایلوت kabristan luan. هونی دفن راست Mutmaina. هوی تو گیکو سوم سورو پست کوری তুই কি করছ هوی تو گیکو سوم Soro past kori. آهی پیتم راست Mutmaina.